میں ہک نظر دی ڳالھ سݨاواں چا جو تیݙی نظر توں نظراں نظر کراں، ٻیاں نظراں توں نظریج ونڄاں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ فلک شیر صاحب، سارے ادیب ٻیٹھے ہوئے، تہاکوں میں سݨیندا کھڑاں۔ تیݙی نظر توں نظراں نظر کراں، ٻیاں نظراں توں نظریج ونڄاں، توڑے نظر تے نظراں نہ نظرن، نذرانے وچ ڳݨویج ونڄاں۔ واہ سئیں واہ۔ توڑے نظر تے نظراں نہ نظرن، نذرانے وچ ڳݨویج ونڄاں، بچاں بد نظرے دی نظر کنوں، تیݙی نظر دے وچ سمجھیج ونڄاں، تھیوے نظر کرم دی خضر تے، توڑے لائق نمھی بشکیج ونڄاں، توڑے لائق نمھی بشکیج ونڄاں۔ تے جیکر آوو ویڑھے ساݙے، جیکر آوو ویڑھے ساݙے، ول وس پوسن اے تڑ تاݙے، کلھیں جیوݨ خضر نی تھیندا، ساݙا جیوݨ نال تہاݙے۔ ساݙی سنگت دے سردار اور صدر محفل استاد الشعراء غلام شبیر بیزر صاحب، بیزر ادبی سنگت دے مالک، اساں سارے جتنے پڑھݨ والے ہاسے، سارے دے استاد، بہترین لکھاری، اے انہاں دے شاگرداں دا حال ہے۔ آہا، بے شک۔ آپ ادب وچ پڑھدن، بڑے طریقے وچ پڑھدن، لفظ ذرے بھاری ہن، ادیباں کیتے اشارہ ہے۔ پہلی دفعہ میرے علاقے وچ کلام پڑھݨ خاطر آئے ہن۔ اے نہ آکھن جو شہر دے علاقے دے لوگ بے ادب ہن، ادیب کوں سمجھے ہی نہیں۔ حوصلہ افزائی کریسو، میݙا ماݨ ودھیسو۔ میں دعوت ݙیساں استادیں کوں، بس ہیں الفاظ توں، ایہو کجھ فرق ہے زردار تے بے زر دے وچ۔ ایہو کجھ فرق ہے زردار تے بے زر دے وچ۔ اوں گزاری زندگی، ایکوں گزاریا زندگی۔ اوں گزاری زندگی، ایکوں گزاریا زندگی۔ میݙی مراد استاد الشعراء جناب استاد غلام شبیر بیزر صاحب۔ کلیپنگ کریسو، سارے کھڑ کے ادب نال آکھسو، غلام شبیر بیزر صاحب آف شجاع آباد۔ بسم الله الرحمن الرحيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قابل احترام دوستو، بزرگو، عزیزو، سب توں پہلے ایں مبارک محفل دے وچ، ایں مبارک موقع اتے میں صاحبان دعوت، صاحبان شادی کوں مبارکباد پیش کریساں۔ تے دوستان محترم، اکثر تساں میکوں محفلاں دے وچ کائنا ݙٹھا ہوسی۔ میرا اے پیشہ نہیں، شوق ہے۔ شوق دے تحت تے ول جتھاں کر وی میرے کہیں عزیز یا میرے شاگرد دا کوئی پروگرام ہووے، اتھاں میں لازمی حاضر تھی وینداں۔ تے اے لازمی نہیں ہوندے۔ ہک بند صدقے۔ کہ تیݙے نور دی خوشبو آ پہنچی۔ صدقے۔ تیݙے نور دی خوشبو آ پہنچی، احساس تے خاص آواز تلک۔ صدقے۔ سبحان اللہ۔ پڄا آ پیغام امیداں دا، اتھاں ہر بے آس دی آس تلک۔ صدقے۔ اتھ بیزر کیوں نہ گنگ تھیوے، میݙے شعر شعور شناس تلک، قرآن قصیدہ ہے تیݙا الحمد کنے والناس تلک۔ صدقے، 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 صدقے۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ جیوندے رہو۔ سارے مندر پھریم تے مسیتاں ݙٹھم، گردواریاں دے وچ تیکوں ڳولیم ودا۔ صدقے، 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 صدقے۔ خاکی دھرتی دے وچ نیلے اسمان تئیں، کل نظاریاں دے وچ تیکوں ڳولیم ودا۔ ݙٹھے جو کجھ وی میں، تیݙی تخلیق ہائی۔ کل نظاریاں دے وچ تیکوں ڳولیم ودا۔ سبحان اللہ۔ سجھ دی تابش ݙٹھم، ٻال آتش کدے، میں انگاریاں دے وچ تیکوں ڳولیم ودا۔ تے توں تاں ہر شے دا مالک تے خالق جو ہئیں۔ کوئی انسان یا کوئی حیوان ہے، جیکوں بے زر خود اپݨی سمجھ آ ونڄے، تیݙی وحدانیت دی وی پہچان ہے۔ مہربانی۔ اکھ دی مستی توں مستی کوں مستی چڑھے، ہر ادا تیݙے کولوں ادا پن ڳئی۔ صدقے، صدقے۔ مور ٹرݨ دا ݙا تیݙے کولوں سکھن، توں الاویں تاں کوئل الا پن ڳئی۔ پھل ولا تیݙیاں ہوٹھاں دی رنگت پن۔ صدقے۔ ہر کلی کجھ نزاکت ولا پن گھنے۔ رات زلفاں تیݙیاں توں سیاہی پنے، نور تیݙے توں سورج ضیا پن گھنے، ضیا پن گھنے۔ صدقے، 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 صدقے۔ واہ سئیں واہ۔ مجال سوچݨ کوں سوچ دی نی، ثنا دی لفظیں کوں تاب کائنی۔ خدا وی بے شک ہے بے مثل، پر تیݙا وی سوہݨا جواب کائنی۔ سبحان اللہ، واہ سئیں واہ، واہ سئیں واہ، کیا بات۔ مجال سوچݨ کوں سوچ دی نی، توجہ کریسو۔ ثنا دی لفظیں کوں تاب کائنی۔ خدا وی بے شک ہے بے مثل، پر تیݙا وی سوہݨا جواب۔ کتھائیں مزمل، کتھائیں مدثر، کتھائیں ہے یاسین، کتھائیں ہے طٰہٰ۔ قرآن سارا ہے شان تیݙی، تے جیندے جئیں کوئی کتاب کائنی۔ شے ݙیکھے سی، منیندا یوسف حسین ٻہوں ہائی۔ منیندا یوسف حسین ٻہوں ہائی۔ دیوانی تھئی ہئی کیا زلیخا۔ توں ڳݨ تاں سہی جو تیݙے دیوانیاں دا جھڳ دے وچ کوئی حساب۔ تے جھلک جو کوہ طور تے ݙٹھی ہئی۔ جھلک جو کوہ طور تے ݙٹھی ہئی۔ کلیم موسیٰ دے ہوش گم تھئے۔ ݙٹھا ہے بے زر عروج تیݙا، نقاب کائنی حجاب۔ صدقے، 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 صدقے۔ صدقے، صدقے، صدقے۔ جھلک جو کوہ طور تے ݙٹھی ہئی۔ جھلک جو کوہ طور تے ݙٹھی ہئی۔ کلیم موسیٰ دے ہوش گم تھئے۔ ݙٹھا ہے بے زر عروج تیݙا، نقاب کائنی، حجاب کائنی۔ میں دوستاں کوں معراج والے پاسے گھن تے ویندا پیاں، چند شعر میں پڑھساں، اوندے بعد جیویں دوست آکھسن میں پڑھساں۔ صدقے۔ بہت خوب، بہت خوب۔ توجہ فرمیسو۔ چند شعر، تھوڑا جیہاں میرے لفظاں تے غور کریسو کہ باغ توحید دے پھل چا جبریل چݨ۔ صدقے، سبحان۔ باغ توحید دے پھل چا جبریل چݨ، ہک رسالت دا سہرا سجا ونڄ پیا۔ حوض کوثر توں کوثر چا بھر تے ولا، جوڑا جنت دا بے مثل چا ونڄ پیا۔ ساریاں حوراں کوں سݙ، سارے غلمان سݙ، نال سارے فرشتاں کوں لا ونڄ پیا۔ بݨ تے جانی محبت دی جنڄ گھن تے ونڄ، گھوٹ عربی میݙے کوں بݨا ونڄ پیا۔ صدقے، صدقے۔ تے ونڄ پیا، ونڄ پیا روحیں وچ۔ مہربانی، مہربانی۔ حضور، حضور۔ ونڄ پیا روحیں وچ، ونڄ پیا روحیں وچ، روح بے زر کنے نعت لکھوا نبوت دے سرتاج تے۔ میݙی جبریل ساری خدائی مونجھی ہے، گھن آ محبوب میݙے کوں معراج تے، معراج تے، صدقے، صدقے۔ تے با ادب تھی تے باب رسالت اتے۔ ہولے ہولے آلے سیت آ ڳئی ہے۔ خوابگاہ نبوت وچ پیر توں پڑھ مزمل رکھے سے تاکید ہے۔ توں ہیں قاصد میݙا قاصدیں وانگ ونڄ، حال میݙا سݨیسیں تاکید ہے۔ ہوسی دلبر دی اڄ دلبری نندر وچ۔ صدقے۔ واہ سئیں واہ۔ ہمیشہ۔ صدقے، صدقے۔ با ادب تھی تے باب رسالت اتے ہولے ہولے آلے تے۔ اے تاکید ہے۔ خوابگاہ نبوت دے وچ پیر توں پڑھ مزمل رکھیسیں، اے تاکید ہے۔ توں ہیں قاصد میݙا، قاصدیں وانگوں حال میݙا سݨیسیں، اے تاکید ہے۔ ہوسی دلبر دی اڄ دلبری نندر وچ، پیار کر تے جڳیسیں، اے تاکید ہے۔ تے دلربا دے جڳاوݨ دے لیوں توں ولا میں ݙسیندا پیاں جو ایہو وس کرے۔ فخر یوسف دے پیریں دے تلاں اتے اپݨے کافوری جبریل بس کرے۔ واہ واہ، صدقے، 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 سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ صدقے سئیں صدقے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ معراج پڑھدے کھڑے سئیاں، ہجر نہیں پڑھدے کھڑے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت۔ باادب تھی تے باب رسالت اتے، باادب تھی تے باب رسالت اتے ہولے ہولے الیسیں، اے تاکید ہے۔ خوابگاہ نبوت دے وچ پیر توں پڑھ مزمل رکھیسیں، اے تاکید ہے۔ توں ہیں قاصد میݙا، قاصدیں وانگ ونڄ حال میݙا سݨیسیں، اے تاکید ہے۔ ہوسی دلبر دی اڄ دلبری نندر وچ، پیار کر تے جڳیسیں، اے تاکید ہے۔ ہائے ہائے، صدقے۔ دلربا دے جڳاوݨ دے لیوں توں ولا میں ݙسیندا پیاں جو ایہو وس کرے۔ فخر یوسف دے پیریں دے تلاں اتے اپݨے کافوری جبریل لا بس کرے۔ بس کرے۔ صدقے، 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 صدقے۔ ابراہیم آ ڳیا پڳ ٻدھاوݨ دے لیوں، حسن یوسف صدق تھی سجیندا رہیا۔ صدقے۔ ابو الانبیاء حضرت ابراہیم علیہ السلام۔ ڈھیر توجہ۔ ابراہیم آ ڳیا پڳ ٻدھاوݨ دے لیوں، حسن یوسف صدق تھی سجیندا رہیا۔ نال مریم دے رل سئیں عیسیٰ مسیح، گل محبت دے سہرے سݨیندا رہیا۔ آ تے داؤد اپݨے مٹھے سر دے وچ، آ تے داؤد اپݨے مٹھے سر دے وچ ہر توں صلی اللہ آکھویندا رہیا۔ صدقے۔ موسیٰ پکڑیا رکاباں چا براق جا، نوح نبی زین سدھی کریندا رہیا۔ ہائے ہائے۔ پاتا جھمری محبت دے ملکوت نے، حور ہر ہک دی سہرے کوں سجدا پئی۔ صدقے۔ سوئے عرشاں ایں حالت دے وچ تھی تے خود ݙیکھو فخر رسالت دی جنج ٹر پئی، جنج ٹر پئی، جنج ٹر پئی۔ واہ واہ۔ صدقے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری۔ کوئی اتھ کھڑ ڳئے، توجہ کرے، کوئی اتھ کھڑ ڳئے، کوئی اتھ کھڑ ڳئے، حد اوہا ہئی، او جتھ کھڑ ڳئے۔ وے کلہا حافظ یار کوں یار ملے، کوئی کتھ کھڑ ڳئے، کوئی کتھ کھڑ ڳئے۔ صحیح، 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 صحیح۔ ابراہیم آ ڳیا پڳ ٻدھاوݨ دے لیوں، حسن یوسف صدق تھی سجیندا رہیا۔ نال مریم دے رل تے سئیں عیسیٰ مسیح، گل محبت دے سہرے سݨیندا رہیا۔ سبحان اللہ۔ آ تے داؤد اپݨے مٹھے سر دے وچ ہر کوں صلی اللہ آکھویندا رہیا۔ صدقے۔ موسیٰ پکڑیا رکاباں چا براق جا، نوح نبی زین سدھی کریندا رہیا۔ پاتا جھمری محبت دے ملکوت نے، حور ہر ہک دی سہرے کوں سج ٹر پئی۔ سوئے عرشاں ایں حالت دے وچ تھی تے خود ݙیکھو فخر رسالت دی جنج ٹر پئی، جنج ٹر پئی۔ صدقے، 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 صدقے۔ پہلی منزل تاں مسجد اقصیٰ بݨی۔ پہلی منزل تاں مسجد اقصیٰ بݨی، جتھاں جنج پہلی دفعہ لہائی آپ نے۔ رک ڳئی ہے زمانے دی رفتار ول، جݙاں اسریٰ دی آیت سݨائی آپ نے۔ رک ڳئی ہے زمانے دی رفتار ول۔ سبحان اللہ۔ رک ڳئی ہے زمانے دی رفتار ول، جݙاں اسریٰ دی آیت سݨائی آپ نے۔ چندر تارے رکے، سجھ سیارے رکے، ول نماز محبت پڑھائی آپ نے۔ 1.25 لکھ انبیاء مقتدی ہن پئے۔ سبحان اللہ۔ 1.25 لکھ انبیاء مقتدی ہن پئے، جݙاں ایں جا امامت کرائی آپ نے۔ 1.25 لکھ انبیاء مقتدی ہن پئے، جݙاں ایں جا امامت کرائی آپ نے۔ کر تے بے زر مکمل نماز اپݨی کوں، شکر معراج کر تے ادا ٹر پئی۔ نال لا تے سبھے جانیاں کوں ہک دفعہ عرش دو ول ایہا جنج ولا۔ ولا ٹر پئی، ولا ٹر پئی۔ صدقے، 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 صدقے۔ ہر نبی رک ڳیا اپݨی منزل اتے، ریہا جاری سفر جانی کھڑدے ڳئے۔ کیا بات ہے۔ جانی کھڑدے۔ ہر نبی رک ڳیا اپݨی منزل اتے، ریہا جاری سفر جانی کھڑدے ڳئے۔ کوئی اسمان تک، کوئی جنت تائیں، کوئی سدرہ تلک مسیں تاب آ سڳے، کوئی سدرہ تلک مسیں تاب آ سڳے۔ تے فرق تخلیق ظاہر تھیا ول جݙاں۔ ہائے ہائے ہائے۔ کیا بات ہے، کیا بات ہے۔ فرق تخلیق ظاہر تھیا ول جݙاں، رنگ فطرت دے یارو جو انج انج تھئے، اڳتے ہک پیر چاوے تاں پر سڑ ونڄے۔ ہائے، پر سڑ ونڄے۔ مہربانی۔ پر سڑ ونڄے۔ فرق تخلیق ظاہر تھیا ول جݙاں، رنگ فطرت دے یارو جو انج انج تھئے، اڳتے ہک پیر چاوے تے پر سڑ ونڄے۔ ایہو جبریل ول ول سوچیندا کھڑے، گھن تے سدرہ کنے توڑ لاہوت تئیں، کہیں دی جرات نہ تھئی، گھوٹ کلہا ڳیا۔ صدقے، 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 صدقے۔ گھوٹ کلہا ڳیا۔ یا رسول اللہ۔ حق چار یار۔ صدقے، صدقے، صدقے۔ صدقے سئیں، صدقے۔ سبحان اللہ، صدقے سئیں، صدقے۔ صدقے۔ گھن تے سدرہ کنے توڑ لاہوت تئیں، کہیں دی جرات نہ تھئی، گھوٹ کلہا ڳیا۔ جتھاں نوری فرشتے نہ بے در ونڄن، اتھاں نعلین خیر البشر بشر پا ڳیا۔ صدقے، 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 صدقے۔ صدقے سئیں۔ صدقے، صدقے، صدقے۔ صدقے۔ توڑ تئیں پیتاں نبھاوݨ والی حد چاتی وداں۔ واہ واہ۔ توجہ فرمیسو۔ توڑ تئیں پیتاں نبھاوݨ والی حد چاتی وداں۔ ہے ازل ہک ہتھ میݙے، ٻئے ہتھ ابد چاتی وداں۔ صدقے۔ ڳیݨ کرنا پیار میݙے دے حساب اچ ٹھیک نہیں۔ واہ واہ۔ ڳیݨ کرنا پیار میݙے دے حساب اچ ٹھیک نہیں۔ تیݙے ناویں کوں زباں تے بے عدد چاتی وداں۔ وداں۔ ہائے ہائے ہائے۔ تے سر کنے اسمان کھسے، بھوئیں نہ کوئی پیریں کنے۔ واہ واہ۔ سر کنے اسمان کھسے، بھوئیں نہ کوئی پیریں کنے۔ درمیان اچ درمیانہ کاٹھ قد چاتی وداں۔ کاٹھ قد چاتی وداں۔ واہ واہ، صدقے، صدقے، صدقے۔ سر کنے اسمان کھسے، بھوئیں نہ کوئی پیریں کنے۔ درمیان اچ درمیانہ کاٹھ قد چاتی وداں۔ ہک خدا، ہک دلربا، بے زر یقین ایمان ہک، دل تے لکھ تے قل ہو اللہ احد چاتی وداں۔ قل ہو اللہ احد چاتی وداں۔ صدقے، صدقے، صدقے۔ مہربانی سئیں۔ من تے صلوۃ جا کیراں دوبارہ کرے۔ صدقے۔ صدقے۔ من تے صلوۃ جا کیراں دوبارہ کرے، نہ تاں آ ساݙے رلے گزارا کرے۔ گزارا کرے۔ واہ واہ، صحیح، صحیح، صحیح۔ جیوندے وسدے رہو، جیوندے وسدے رہو۔ بہت سوہݨا۔ من تے صلوۃ جا کیراں دوبارہ کرے۔ دوبارہ کرے، نہ تاں آ ساݙے رلے گزارا کرے۔ گزارا کرے۔ تے بہت خوب۔ بچ تاں سڳدا ہے انسان شیطان توں۔ بچ تاں سڳدا ہے انسان۔ انسان شیطان توں، بندہ بندے توں کیویں کنارہ کرے؟ کرے۔ واہ، واہ، واہ۔ بہت خوب، بہت خوب۔ بچ تاں سڳدا ہے انسان شیطان کے۔ شیطان توں۔ واہ سئیں۔ بندہ بندے توں کیویں کنارہ، کنارہ کرے۔ کنارہ کرے۔ تے ݙوجھا شعر بھئی غزل دے کہ ٻول اڄ وانگ کوئی بدحواسا نہ ہا۔ میݙے لفظ سمجھݨے سئیں۔ بے شک، واہ سئیں واہ۔ ٻول اڄ وانگ کوئی بدحواسا نہ ہا، شیر باپردہ ہا، بے لباسا نہ ہا۔ بے لباسا نہ ہا۔ واہ واہ۔ صدقے، صدقے۔ ٻول اڄ وانگ کوئی بدحواسا نہ ہا، شیر باپردہ ہا، بے لباسا نہ ہا۔ لوک لفظاں دی عظمت دے رکھوال ہن۔ واہ واہ، واہ واہ۔ واہ واہ۔ لوک لفظاں دی عظمت دے رکھوال ہن۔ کھوٹ لکھتاں دے وچ رتی ماسا نہ ہا۔ ہائے ہائے۔ تے جیندے کولوں امیداں امانت رکھیوم۔ واہ واہ۔ جیندے کولوں امیداں امانت رکھیوم۔ جیندے کولوں امیداں امانت رکھیوم۔ امانت رکھیوم۔ کیتا بے آس ہوں دل بے آسا نال۔ واہ واہ واہ۔ تے تیݙے پاسے اڄائی خرچ سجدے تھئے۔ واہ واہ۔ مہربانی، مہربانی۔ تیݙے پاسے اڄائی خرچ سجدے تھئے۔ او تیݙا پاسا وی کوئی سدھا پاسا نہ ہا۔ ہائے ہائے۔ سچے۔ سدھا پاسا نہ ہا۔ تیݙے پاسے اڄائی خرچ سجدے تھئے، تیݙا پاسا وی کوئی سدھا پاسا نہ ہا۔ اپݨی سالم سخاوت، اے ݙوہیں شعر جیڑھے ہن، اے موجودہ حاکم وقت دے اتے ہن کہ تیݙے پاسے اڄائی خرچ سجدے تھئے، تیݙا پاسا وی کوئی سدھا پاسا نہ ہا۔ واہ واہ۔ تے اپݨی، اے جیڑھی ݙو چار دیہاڑاں پہلے، اپݨی سالم سخاوت سنبھال آپ رکھ۔ واہ واہ۔ اپݨی سالم سخاوت سنبھال آپ رکھ۔ عام کاسا تاں بے زر دا کاسا نہ ہا۔ ہائے ہائے۔ صدقے۔ اپݨی سالم سخاوت سنبھال آپ رکھ۔ آپ رکھ۔ صدقے۔ عام کاسا تاں بے زر دا کاسا نہ ہا۔ ٻول اڄ وانگ کوئی بدحواسا نہ ہا۔ شیر باپردہ ہا، بے لباسا۔ بے لباسا نہ ہا۔ واہ سئیں واہ۔ جیوندے رہو۔ چھوٹی جہی نظم تے اوندے بعد کہ سمجھݨے دوستاں نے، ادیب لوگ جیڑھے ادیب ذہن دے لوگ ٻیٹھے نے، انہاں دی سمجھ اچ آسی۔ انشاءاللہ۔ کہ 14ویں رات دے چندر کوں ݙیکھ تے۔ 14ویں رات دے چندر کوں ݙیکھ تے۔ واہ سئیں۔ ماء دے چندر نے ماء کوں پچھا۔ واہ، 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 واہ۔ آزاد نظم، آزاد ݙیکھسو۔ 14ویں رات دے چندر کوں ݙیکھ تے ماء دے چندر نے ماء توں پچھا، اماں ݙیکھ اسماناں اتے کیڑھی چیز ہے روٹی وانگوں، میکوں ݙاڈھی بکھ لڳی ہے۔ واہ واہ۔ ہائے ہائے۔ ہائے ہائے، واہ واہ۔ ݙیکھسو غربت، ݙیکھسو۔ 14ویں رات دے چندر کوں ݙیکھ تے ماء دے چندر نے ماء توں پچھا، اماں ݙیکھ اسماناں اتے کیڑھی چیز ہے روٹی وانگوں، میکوں ݙاڈھی بکھ لڳی ہے۔ ہائے ہائے۔ ماء شودی نے چندر کوں ݙیکھ تے سو سو ہنجوں پی تے آکھیا، پترا، ایکوں چندر آہدے ہن، ٻہوں پرے ہے ساݙے کولوں، جتنی پرے روٹی۔ روٹی۔ ہائے ہائے ہائے۔ واہ سئیں۔ بہت سوہݨا، بہت سوہݨا۔ ماء شودی نے چندر کوں ݙیکھ تے سو سو ہنجوں پی تے آکھیا، پترا، ایکوں چندر آہدے ہن، ٻہوں پرے ہے ساݙے کولوں، جتنی پرے روٹی ساݙی۔ تے ہائی جو ترائے ݙینہہ دا فاقہ میݙے گھر دے وچ۔ بݨ تے مزدور مزدوری لیوں ٹر پیاں، ݙٹھے بازار وچ ٻیٹھے میݙے ڈھئیں ڈھیر مزدور ہن، ݙاڈھے مجبور ہن۔ سارا ݙینہہ کھڑ تے منتاں کریندا ریہاں، ایویں ہک ہک دیاں، میاں مزدوری ݙو ݙینہہ کرو، میں کنے پیسے ہک ݙینہہ دے ݙیو۔ ہائے ہائے۔ واہ سئیں واہ۔ ہائے ہائے۔ سارا ݙینہہ کھڑ تے منتاں کریندا ریہاں، ایویں ہک ہک دیاں، میاں مزدوری ݙو ݙینہہ کرو، میں کنے پیسے ہک ݙینہہ دے ݙیو۔ میݙی ناطاقتی ݙیکھ تے کہیں نے وی میکوں کم نہیں ݙتا۔ ہݨ سوچیندا کھڑاں، گھر توں کیویں ونڄاں، میکوں شرم آندے ہݨ اپݨے ٻالیں کنے، خودکشی کر گھناں۔ ہائے۔ ول سوچیندا ریہاں جو اے بے صبری ہے۔ ٻہوں اندھارا جا تھئے تاں میں گھر وچ ڳیاں۔ ٻال خوش تھی تے کٹھے میݙے ٻاہر۔ ݙیکھ حالت میݙی کوں اے سب ڄاݨ ڳئے۔ نی ملی اڄ وی مزدوری، ول بابے کوں منہ توں کجھ ٻولے نی، بکھے ول سن۔ ہائے ہائے۔ جیوندے وسدے رہو۔